ئەلەيكۇم، قانداق ئەھۋالىڭلار، ياخشىمۇ؟ ئاللا سالامەت قىلسۇن ئىنشاللا. مەن بۈگۈن يۇمىلاق سۈت تېرىماقچى. ئۇنى كۆرسەتمەكچى. كۆپىنچىڭلار ماڭا ئۇچۇر قىلدىڭلار، مېنىڭ ياخشى چىقمىدى دېگەندەك. بۇنىڭ سەۋەبى، بۇنى، مانا كۆردۈڭلار، بۇ ئۇرۇق مۇشۇنداق كېلىدۇ. بۇنى كىشنىش تۇخۇمى دەيمىز. كىشنىش دېسەڭلار بولىدۇ. ئادەتتە بازاردىن كۆكتاتلارنىڭ ئۇرۇقىنى سېتىۋالغاندا كۆرىسىلەر، بۇ قەدەر چوڭ ئەمەس. ئۇۋاق ھالەتتە كېلىدۇ. مەيلى ئىسپاناك بولسۇن، مايدىنوز بولسۇن. ئۇۋاق كېلىدۇ. ھەر قانداق سەي كۆكتاتنىڭ ئۇرۇقلىرى، تۇخۇملىرى. يەنى بۇ كىشنىشنىڭ تۇخۇمى مانا مۇشۇ ھالەتتە كېلىدۇ. يەنى يۇمىلاق سۈتنىڭ ئۇرۇقى. بۇنى بىز بۇ ھالەتتە تېرىساق، ئەلۋەتتە، يەنى شالاڭ چىقىپ قالىدۇ. يەنى نېمە دەيمىز؟ جىق چىقمايدۇ. بۇنىڭ سەۋەبى، مەن ھازىر دەپ بېرەي، مېنىڭ تېرىش ئۇسۇلۇمنى. مەن بۇنى ئالىمەن ئازراق، بىر خالتىنىڭ ئىچىگە، مەسىلەن، قولۇمدا ئالماي، مەن خالتىنىڭ ئىچىگە ئازراق تۆكەي. مانا، بۇ ھالەتتە يېتىدۇ. بۇنى تۆككەندىن كېيىن بۇنىڭ ئاغزىنى ئېتىمىز. مانا، بۇ ھالەتتە قىلىپ، بۇنى ئېزىش ماشىنىنىڭ ئالدىدا قىلساڭلارمۇ بولىدۇ. مەن ما توقماقنىڭ بىر تەرىپىدە سوقىمەن بۇنى. شۇ ھالەتتە مەن نوغۇچ بىلەن سوقتۇم، ئەمما سىلەر ئېزىش ماشىنا ئالدىدا بولامدۇ، توقماق بىلەن بولامدۇ، ئەزسەڭلار بولىدۇ. مۇشۇ ھالەتتە ئېزىۋالىسىلەر بۇنى. مانا، بۇ ئېزىلگەندىن كېيىنكى ھالىتى. مۇشۇ ھالەتتە تېرىيمىز. مەن ھازىر تېرىشنى كۆرسىتىمەن سىلەرگە. مۇشۇ ھالەتتە تېرىساڭلار بولىدۇ. مەن تۇرغان يەردە، مەندە ماش ئۇيغۇر بولمىغانلىقى ئۈچۈن يۇمىلاق سۈپىتىمۇ سەل تەسرەك بولىدۇ. شۇڭا ئۆزۈم تېرىپ ئىشلىتىمەن. مۇشۇ ھالەتتە تېرىساڭلار چىقىدۇ ئىنشاللا. يەنە بىر گەپ، توپا ئالا بولساڭلار، يەنى A101نىڭكى، يەنى 10 كىلو، 5 كىلولۇق، 10 كىلولۇق توپىلار بارغۇ، يېشىل خالتىلىق. شۇ خالتىلىق توپىلارنى ئېلىڭلار. ھەم ئەرزان، ئۆزۈم باھاسى بەك مۇۋاپىق، 2 لىرا، 3 لىرا ئالىدۇ. شۇ ئەڭ مۇۋاپىق، شۇ توپىدا تېرىڭلار. باشقا توپىدا تېرىساڭلار، يەنە يېزىلارنىڭ توپىسىدا ياكى توپا تېرىساڭلار، ئورمانلىقلارنىڭ توپىلىرىنى ئالساڭلار، ئۇنىڭ يىلتىزى باشقا بىر نەرسىنىڭ يىلتىزلىرى بولغانلىقى ئۈچۈن، ئۇنىڭدا بىرىنچىدىن، ئۆسۈشنى كېچىكتۈرىدۇ، ئىككىنچىدىن، ئارىلىرىدىن ئوت تېپىپ چىقىۋالىدۇ. شۇنىڭ ئۈچۈن مەخسۇس مۇشۇ توپىلارنى ئالساڭلار بولىدۇ. بازارنىڭكى سەل قىممەت كۆرسەڭلار، شۇ A101نىڭ ئەڭ مۇۋاپىق. 10 كىلولۇق چىقىدۇ. 3 لىرا، 2 لىرا 90 كۇرۇچ ئاشۇنداقراق. مەن ئۇنىمۇ كۆرسىتىمەن ھازىر سىلەرگە. مەن شۇ توپىدا تېرىيمەن. مانا مېنىڭ توپام. توپىنى ئالدىم. بۇ توپا، ئىشلەتكەن توپام، يەنى مانا A101نىڭ مۇشۇ يېشىل خالتىلىق توپىسى. باھاسىمۇ ناھايىتى مۇۋاپىق. مۇشۇ توپىنى ئىشلەتسەڭلار بولىدۇ. مەن مۇشۇ توپىغا تېرىماقچى ھازىر. بۇنىڭغا بايام سوقۇپ تەييار قىلىۋالغان. مانا. كۆردۈڭلار ئۇرۇقىمىزنى. بۇ ھالەتتە. چېچىۋالدىم. كۆردۈڭلار. ئەگەر سوقمىغان بولساڭلار، ئۇرۇق جىق كېتەتتى. سوققاندىن كېيىن ئۇرۇقمۇ ئاۋۇدى. مۇشۇ ھالەتتە چېچىپ، ئۈستىگە يەنە مۇشۇ خالتىدىكى توپىدىن ئېلىپ، ئۈستىنى نېپىز ھالەتتە بىر يۆگەيمىز. ئۇ ھەپتە 10 كۈندىن كېيىن چىقىشقا باشلايدۇ. چۈنكى ما توپا ياخشى بولغانلىقى ئۈچۈن چاققان چىقىدۇ. مانا، مۇشۇ ھالەتتە كىشنىشنى، يەنى يۇمىلاق سۈتىنى تېرىپ بولدۇق. ئەمدى چوقۇم مۇشۇ پۈركەڭلار، مەن ما بىكار قۇتىغا سۇ ئېلىپ پۈركىدىم. بۇنىڭغا ئىستاكاندا چاچماڭلار، ئىستاكاندا قىلساڭلار، ما گۈللىرىڭلارنىڭ چىققان يەرلىرى سۇنىڭ بېسىمى بىلەن ئېگىلىپ كېتىدىغان ئەھۋاللار بولىدۇ. ئەڭ ياخشىسى مۇشۇنچىلىك سۈركىپ بەرسەڭلار، پۈركۈڭلار ئەڭ ياخشىسى. بىز ئۇيغۇرلاردا گۈللەرنى سۇلىغان ۋاقتىمىزدا چۆگىلەردە ئەكېلىپ قويۇۋېتىدىغان ئەھۋاللار بار. ئۇنداق قىلماي، مۇشۇنداق ئاز-ئازدىن ھەر كۈنى مۇشۇنداق پۈركەپ بەرسەڭلار ياخشى. مۇشۇ ھالەتتە يۇمىلاق سۈپىتىنى تېرىۋالدۇق. ئىنشاللا ھەپتە 10 كۈندىن كېيىن چىقىدۇ. بىر نۇقتا، بۇنى تۈرك نېمىدە، بەزى ئادەملەر تۆپىسىنى يۆگىۋېتىمىز، سىلىۋېتىمىز دەيدۇ. مەن يۆگىمەيمەن. يۆگىمەي، مەن سايە يەردە، بالكونۇمنىڭكى، يەنى سايە، بەك كۈن چىقماي نورمال يەردە قويۇپ قويىمەن. تۆپىسىنى يۆگىسەڭلارمۇ ئىختىيارىڭلار، يۆگىمىسەڭلارمۇ بولىدۇ. يەنى مەن يۆگىمەي قىلىمەن. مۇشۇ ھالەتتە قىلساڭلار، ئىشقىلىپ ھەپتە 10 كۈندىن كېيىن ياشلىنىپ چىقىدۇ يۇمىلاق سۈت. يەنە بۇنى ئىشلەتكەن ۋاقتىڭلاردا يۇمىلاق سۈت چىققاندا يىلتىزىنى يۇلۇۋەتمەڭلار، تىرناپ تۇرۇپ، يەنە ئوشتۇپ تۇرۇپ ئىشلەتسەڭلار، يەنە يىلتىزى بولغاندىن كېيىن ئاستىدا كېيىن تەكرار تېرىمىسەڭلارمۇ يەنە ئوخشاش چىقىۋېرىدۇ. چىڭسەي، يۇمغاق سۈت دېگەندەك، مايدونوز دېگەندەك سەيلەرنى مەيلى پالەك بولسۇن، يىلتىزىنى يۇلۇپ قوپۇرۇۋەتمەي، ئوشتۇپ تۇرۇپ ئىشلەتسەڭلار يەنە چىقىۋېرىدۇ ئوخشاش. بۈگۈنكى مەزمۇنۇم مۇشۇ. ئىنشائاللا پايدىلىنارسىلەر.